اللہ الرحمن الرحیم. السلام علیکم. ویکھ رہے ہو تسی اپنا کرنانا چینل تے میں تہاڈا میزبان حاجی عرفان. بھراواں واسطے روزانہ دی نویں دی نویں ویڈیو لے کے اگے دے انشاءاللہ امید کرنا کہ ویڈیو تہاڈے پسند آندی ہے. تسی لائک بھی کردے ہو شیئر بھی. سب تو پہلا اپنے چینل نو کرنا ہے سبسکرائب تے بیل آئیکن دا بٹن ضرور دبانا تاکہ ساڈی نویں ویڈیو جڑی ہے تہاڈے تک آسانی پہنچ سکے. لو جی اج دی جڑی ویڈیو ہے نا اگے بھی تسی دو ویڈیو ویکھیاں نے ضلع سیالکوٹ تحصیل سمبڑیال سندرپور دی ویڈیو ہے بھائی آتف سمدانی تے بھائی صدام. بھائی آتف اگے تے جناب باہر ہی نا ملاقات کو نہیں ہوئی آج ملاقات بھی ہوئی ہے تے شکینی حضرات نے جی ویڈیو تسی ویکھنی ہے نا تے پتا لا جائے گا کہ واقعی شکینی ویڈیو ہے. شکینی اور شوقیہ ویڈیو جیدے وچ جانور تے اگے بھی ویکھتے رہندے ہو نا جیدے وچ مجھاں گاواں گھوڑے بھی ویکھتے ہو اور آج دی جیڑی ویڈیو ہے نا اودے وچ ویچن والی کو نہیں یعنی کہ شوق کرانے والی گل ہے کہ جیڑے نا کشتی والے جڑے کتے ہوندے نے او بھی آئے نے مجھاں نے چار پانچ مجھاں نے ایک چھوٹا ہے تے باقی جڑے نا شوق کرانے ہیں انشاءاللہ اگلی گل بات جڑی ہے تہاڈے سامنے آ جائے گی. باقی سارے بھراواں دی مہربانی محبت دا شکریہ. تاریخ آئی بنتی ہے 23 بروز افتاب 2023 ضلع سیالکوٹ تحصیل سمبڑیال پنڈ سندرپور. آؤ جی بھائی صدام ویڈیو شروع کریے. السلام علیکم. وعلیکم السلام. بھائی کیا حال ہے؟ خیر ہے جی اللہ کا شکر. ٹھیک ہو؟ لو جی بھائی جی مبارک مہینہ رحمتاں والا برکتاں والا سارا کچھ ملیا تے اس مہینے دے صدقے برا یہ تھانوں بھی مبارک ہوے بھراواں نوں تے چلو جدوں دا چند چڑھیا دینے آ پھر مبارک. ٹھیک ہے جتنیاں بھی مبارکاں دی یہ گھٹ نے جتنا بھی ذکر کریے گھٹ ہے جتنا بھی میلاد منائیے ساڈے کو منا نہیں ہوگا. کی خیال ہے کہ غلط ہے؟ اچھا اور سناؤ کی حال چال ہے تے کی حساب کتاب ہے اج دی ویڈیو دا؟ اج دا مجھاں دے اک تازی ہے شکینی مجھاں سے خرید دے رہے ہو؟ او پانچ چھ دن کڈ دی سونا والی اک وار کڈ دی ہے. ہاں وار کڈ دی اک تازی سوئی ہے اک تازی ہے اک مہینے دی سوئی ہے اک مہینے دی جے تے دو سون والی ہے دو سون والی ہے اک چھوٹا جے. اچھا گھوڑی چھوڑی تے نہیں بیچنی؟ نہیں گھوڑی نہیں اونے شو کرانی. شو نہ رکھی. نمبر بولو پھر 0300 دب کے بولنا بھائی 0317 35055 پھر پتہ لگے 0317 35055. ٹھیک ہے اے بھائی آتا ہوں دا نمبر ہے تہاڈا؟ بھائی آتا ہوں دا نمبر. چلو جی ٹھیک ہے شروع کریے. لیاؤ جی واہو ماہ نمبر ایک بھائی آؤ پہن تے وہانی ماجی ماج مینی ہے جی شکینی ماج شوکیا پرا اینڈ تے تو نمبر میں نمبر دے ماج وہاں دیو چار مجھا پہلا دوجیاں بہانے آؤ پنجمے تے بہانے پھر چھوٹا بہانے آؤ. لو جی مائی نمبر ایک. ہاں جی صدام صاحب صدام سمدانی چوتھی چوائی ہونی ہے. کی سوا لایا سو؟ دوجا سوا جائے صاحب دوجا سوا پچھلا سوا پیتے ہیں جی؟ ہاں جی ہاں جی پچھلے سوا ماشاءاللہ چنگی چوڑی کنا کوئی دودھ دین دی رہی ہے 14-15 کلو. ہاں جی ہاں جی تیجا اپنا 13-14-15 کلو دی گارنٹی ہے. گارنٹی ہے گارنٹی ہے. ٹھیک ہے دودھ دے دی بچہ کے سو نال کٹا جائے صاحب کٹا سو میں شے اپنا جیر شیر مکمل پہ ہی ہے نا سارا کچھ مکمل ہے صاحب کوئی فکر والی گل تے نہیں کوئی فکر والی گل نہیں. اچھا صدام صاحب کی مول کر دیا مجھے دا مجھے تے ساڈی واہ پیسے ہن دی پر جننے مانگ لے جوندے تھوڑے دے. اچھا جیمدار ہوئی آتی ہے صدام تیری ماج نمبر دو لیا جی مجھے ثابت مجھے نے کے اور ریٹ بھی جائز بھائی نہ بندہ سوکھا بلائے. لو جی ماج نمبر دو
سوا کی ہے ماجدہ؟ ماجدہ تیجا سوا جیسا تیجا سوا لایا سو؟ ہاں جی قدو دی سوئی ہے؟ ایک مینہ کوئی آجے یہ آجے ایک کٹ کٹا مگر ماجدہ تھلے دودھ کنہ کوئی ہے بھائی؟ ایدھے تھلے کٹے سمیدہ حساب 14 کلو دودھ ہے پکا 14 کلو؟ ہاں جی سندر پورا لیا 14 کلو دودھ دے ماجدہ ایتھے بچہ کے سو نال ہے؟ کٹا دے کٹا سوا کی سو؟ تیجا حساب تیجا؟ ہاں جی ہاں تیجا سوا مینے دی سوئی ہے بچہ بہانا ہے بھائی اچھا دودھ کنا پھر دسیو ایک واری 14 کلو ہے سب پکا ہے 14 کلو اچھا 14 کلو ساری دا یا بچے چھڈ کے ساری دا زندہ باد ایک تھن بچے نوں دو تے پھر 12 کلو لا لو 12 کلو لو جی ماج نمبر 3 دی کی گل بات ہے بھائی چار لاکھ تے پندرہ ہزار روپیہ ماج نمبر 2 زندہ باد جی سندر پور پنڈ سندر پور ضلع سیالکوٹ تحصیل سمبڑیال جی اگے دو ویڈیو تسی ویکھیاں نے صدام دیاں مائی نمبر 3 کھولو بھائی اے جوڑا کٹھا ہی بھائی اے جوڑا کٹھے بھا دو اے مول ایکو ہی کریے دادا ایکو ہی مول کنا چ کنا چیر کٹ دیاں نے اے دا جی صاحب ناویں وچ بڑھ جاں جے ہن تو بھائی ناویں وچ لگ گئیاں نے ہاں جی ہاں جی ٹھیک ہے مجھاں تے چنگیاں یار ہاں بھائی ماج نمبر 3 4 بھی بھاؤ تے پھر کٹھا ریٹ پوچھ لینی ہے اس جوڑے دا یہی کرنا ہے نا پھر اچھا دو بھی کٹھیاں ہی نے اگا پچھا ایک دو ڈنگا ستاں دا ہوگا وارے دا بس لیاو جی تے 3 نمبر ویکھ لیجے لیاو جی ماج نمبر 4 جی اے صاحب انے وی دوجے سونا تے انے وی دوجے سونا دوویں دوجنا نے ہاں جی لیاو جی 4 نمبر وی لو جی ماج نمبر 4 3 ویکھ لیے 4 نمبر ماجے مول دوواں دا اکو ہی ہووے دا ہاں جی ٹھیک ہے جی جی ہاں جی ماج نمبر 4 سوا دوواں دا دوجا ہاں جی اے وی ائی سن نامے مینے جی اے وی دوجے نے او وی دوجے نے ہاں جی دوویں نامے وچ نے دوویں نام صحیح ہے کِننا کو دودھ شُد دیندیاں نیں دوویں دو دا سمجھ چلا اے وی 16-17 کلو دیندی رہی جے پہلے سوے تہاڈے کول اچھا اے کو 15 کلو کردی رہی جے پچھلی کیڑی اے کیڑی بھائی جی تیجے نمبر ٹھیک ہے تے دوویں دوجنا نے دوویں لو جی اکو اکو گل سنا یار اس تا پھر نہ دی اپنا صدام جوڑا بڑ گیا دوویں لگ گئی نے اگو نصیب بھراوا دے ٹھیک ہے جی کوئی لے جائے تو تھان بند ہویا تے ٹوڈی گارنٹی سارا گارنٹی ہوے گی سر پیچھے دی تھانہ دی ساری گارنٹی ہوے گی کھول جی چھوٹا مڑیا چھوٹا کے مان لیے جوان ہے پورا پورا جوان کیوں بیٹھے لیے بچے تیار ہو گئے نہیں تے کی وجہ ہے ہاں جی ہاں جی کہ چینج کرنا اونج ہاں نہیں اونج شوقیا رکھیا بڑا چنگا کٹا جے اچھا اونج ساڈیاں مجھاں ہن بن بن گئیاں نے ساری تقریبا صحیح ہے جوان ہو گیا کدو دا جوان ہو گیا تھوڑے کو جوان ہوا سوا شوا چنگا سو ٹھیک ہے آمدیا نا دیا مجھا باہر دیا پیار نا لو جی چھوٹے دا کی مول ہے اپنا صدام ایکو ایکو مول دا بھی اپنی آخری لو جی مینی ماج ویکو بھائی پہلا کیا سی ویڈیو تے سٹارٹنگ تے ماج مینی اینڈ تے وہاں دے صدام کی سوا ماج نے لانا بسم اللہ کر کے تیجا سوا لانا ماج نے تیجا سوا ہاں جی اچھا پچھلا سوا کاڈ تے کنے کو ڈنگ کاڈ جے دی کو 10 کے وار دیہاڑے 7-8 کڈے دی 7-8 کڈ دی 7-8 کڈ دی پچھلا سوا لایا جے نا جی لایا پچھلا سوا لایا جی
ਕੀ ਮੇਲ ਸੁ ਮਿਲਣ ਦਾ? ਬਿਹਤਰੀਨ ਹਾਜੀ ਸਾਹਿਬ, ਠੀਕ ਹੈ। 17-18 ਕਿਲੋ ਦੁੱਧ ਪਿਛਲੇ ਸੂਬੇ ਦੂਜਣ ਹੋ ਕੇ ਦਿੰਦੀ ਰਹੀ। 17-18 ਕਿਲੋ ਦਿੰਦੀ ਰਹੀ। ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ, ਖਾਣ ਸੋਹਣੇ ਸੁਥਰੇ ਜਿਗਣ ਸੋਹਣੇ ਦਿਸਦੇ ਨੇ ਪਈ ਨਹੀਂ, ਚਵਾ ਸ਼ਾ ਇੰਨੀ ਛੱਟਾ ਫੁਵਾਰਦੇ ਨਹੀਂ। ਸਿੰਗਲ ਵਾਂਗ ਮੋਟੀ ਚਵਾ ਹੋ ਗਈ। ਅੱਛਾ, ਕੋਈ ਫਿਕਰ ਵਾਲੀ ਗੱਲ ਨਹੀਂ, ਕੋਈ ਟੈਨਸ਼ਨ ਵਾਲੀ ਗੱਲ ਨਹੀਂ। ਸਹੀ ਹੈ। ਤੇ ਸੂਆ ਲਾਣਾ ਸੂ ਤੀਸਰਾ? ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ ਹੈ ਜੀ। ਦਿਹਾੜੇ ਕੱਢਦੀ ਹੈ ਵਾਰ, ਆਹ ਵਾਰ ਜਾਣ ਭਾਈ 4-5 ਕੱਢਦੀ ਹੈ। ਲੋ ਜੀ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਅੱਲਾ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ। ਭਈਏ ਖਾਲੀ ਉਹ ਨਹੀਂ ਦੱਸਦੀ ਕਿ ਵੀ ਲਿਬਾਸ ਦੀ ਵੀ ਦੱਸਦੀ ਵਾਰ ਕੱਢ ਜਾਣਾ। ਸੋ ਅੱਜ ਹਫਤਾ ਹੈ ਨਾ? ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ, ਅੱਜ ਹਫਤਾ 23 ਤਰੀਕ ਹੈ 2023 ਦੀ, ਨਵਾਂ ਮਹੀਨਾ 28 ਨੂੰ ਤੇ ਦਿਨ ਪੂਰੇ ਹੋ ਗਏ। 28 ਨੂੰ ਅੱਜ ਫਿਰ 23 ਹੈ। ਹਾਂਜੀ, 5 ਦਿਹਾੜੇ ਰਹਿੰਦੇ ਸੋ। ਹਾਂਜੀ, ਦਿਹਾੜਿਆਂ ਵਿੱਚ ਜੀ ਜੀ। ਤੇ ਬਾਕੀ ਅਗਲੀ ਗੱਲ ਭਰਾ ਕੋਲੇ, ਆ ਭਰਾ ਬਿਹਤਰ ਜਾਣਦੇ ਨੇ, ਕਿਉਂਕਿ ਸਾਡੇ ਨਾਲ ਕਾਰੀਗਰ ਵੀ ਨੇ ਜ਼ਿਆਦਾ, ਡੰਗਰਾਂ ਨੂੰ ਜਾਣਦੇ ਨੇ, ਪਰਖਦੇ ਨੇ, ਅਸੀਂ ਤੇ ਹੋਏ ਵੀਡੀਓ ਵਹਾਣ ਤੱਕ। ਬਿਲਕੁਲ, ਠੀਕ ਹੈ। ਬਾਕੀ ਅਗਲੀ ਗੱਲ ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਆਪ ਪਤਾ ਹੈ ਤੇ ਆਪ ਜਾਣਦਾ ਹੈ, ਸਿਆਣੇ ਨੇ ਨਾ। ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ, ਤੇ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ। ਲੋ ਜੀ, ਕੀ ਨਾਂ ਧਰੀਏ ਮਾਜ ਦਾ? ਇੱਕੋ ਇੱਕੋ ਨਾਂ ਸੋਹਣਾ ਜਿਹਾ ਨਾਂ ਧਰਨਾ ਜਾਇਜ਼ ਜਿਹਾ, ਜਿਹੜਾ ਹਰ ਬੰਦਾ ਬਿਲਾਲ ਹੈ ਤੇ ਸੌਖਾ ਵੀ ਹੋਵੇ। ਹਾਂਜੀ ਸਾਹਿਬ, ਜੇ ਜਿਹੜੇ ਤੇ ਮੁੱਲ ਚੱਲਦੇ ਨੇ ਨੈਟ ਤੇ 12 ਤੇ ਅਸੀਂ ਵੀ ਬੈਠੇ ਆ ਜਾਂ, ਮੁਕੰਮਲ 5 ਮੱਝਾਂ ਇੱਕ ਝੋਟਾ। ਹੁਣ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਏ ਤੁਹਾਡੀ ਸ਼ੌਕੀਨ ਸ਼ੌਕੀਆ, ਇਹ ਤੇ ਉਹਨੇ ਵੈਸੇ ਕੈਮਰਾ ਫੇਰਨਾ ਨਾ, ਕਿੰਨੀਆਂ ਮੱਝਾਂ ਵਧੀਆਂ ਜੀ ਇੱਥੇ, ਬਾਹਰ ਵੀ ਆ ਜਾਣਾ। ਲਿਆ ਜੀ ਘੋੜੀ ਬੁੜਿਆ ਦੇ ਇਹਨਾਂ ਦੇ ਜੁੱਤੇ ਵਹਾ, ਜੁੱਤੇ ਲੜਨ ਵਾਲੇ ਨੇ ਕੀ ਨਸਲ, ਇਹਨਾਂ ਦੀ ਬੁੱਢੀ ਸੁਣ ਕਰੀਏ ਕੀ ਆ ਗਏ ਨੇ। ਕਦੋਂ ਦਾ ਸ਼ੌਕ ਜੇ? ਬਚਪਨ ਦਾ ਜਨਾਬ ਸ਼ੌਕ ਹੈ। ਬਚਪਨ ਦਾ? ਇਹਦੀ ਕੀ ਉਮਰ ਹੈ ਇਸ ਕੁੱਤੇ ਦੀ? ਇਹ ਕੋਈ 2.5 ਸਾਲ ਦਾ ਜੇ। 2.5 ਸਾਲ ਦਾ? 2.5 ਸਾਲ। ਇਹ ਕਿੰਨਾ ਜੀਰ ਦਾ ਜਵਾਨ ਹੁੰਦਾ ਹੈ? ਇਹ ਹੁਣ ਫੁੱਲ ਜਵਾਨ ਹੈ ਜਨਾਬ, 2.5 ਸਾਲ ਦਾ ਜਵਾਨ ਹੋ ਜਾਂਦਾ। 2.5 ਸਾਲ, 2 ਸਾਲ ਦਾ ਜਵਾਨ। ਇਹ ਕਿੰਨਾ ਕੋਈ ਜੀਰ ਲੜੇ ਦਾ ਹੋਰ? ਇਹ ਜਨਾਬ ਜੀ ਇੱਕ 3-4 ਸਾਲ ਅੱਗੂ ਲੜੇ ਦਾ, ਹੁਣ ਜੇ ਰੈਡੀ ਹੋਇਆ ਲੜਨ ਵਾਸਤੇ। 3-4 ਸਾਲ ਅੱਗੂ ਲੜੇ ਦਾ? ਲੜੇ ਦਾ। ਇਹ ਲੜਾਇਆ ਕੋਈ ਜੀ? ਇੱਕ ਦੋ ਵਾਰੀ ਤਪਾਇਆ ਜਨਾਬ ਜੀ। ਤਪਾਇਆ? ਤਿਆਰ ਕਰਨੇ ਆ। ਤਪਾਣ ਕਿਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਹੋ? ਤਪਾਣ ਕਹਿੰਦੇ ਤਿਆਰੀ ਦਾ, ਚੈੱਕ ਚੁੱਕ ਕਰਨੇ ਆ ਬੇਨਾ। ਸਹੀ ਹੈ, ਇਹਦੀ ਤਿਆਰੀ ਕਰਨੇ ਆ। ਅੱਛਾ, ਇਹ ਘਰ ਦਾ ਜੇ ਕਿ ਮੁੱਲੇ ਦਾ ਜੀ? ਮੁੱਲੇ ਦਾ ਜੀ। ਮੁੱਲੇ ਦਾ ਜੀ? ਇਹਨੂੰ ਕਿਹਾ ਦੇ ਬੁੱਲੀ? ਬੁੱਲੀ ਬੁੱਲੀ ਜੀ। ਪਿਓਰ ਬੁੱਲੀ ਹੈ ਕਿ ਕ੍ਰਾਸ ਹੈ? ਬੁੱਲੀ ਬੁਲਟਕ ਜੀ। ਬੁੱਲੀ ਬੁਲਟਕ ਜੀ। ਹਾਂਜੀ, ਇਹ ਕੁੱਤੀ ਕੇ? ਕੁੱਤੀ ਵੀ ਜਨਾਬ ਬੁੱਲੀ ਬੁਲਟਕ। ਕਈ ਬੁੱਲੀ ਬੁਲਟੇ ਰੇ? ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ, ਕ੍ਰਾਸ ਕਰਾਈ ਹੈ ਇਸ ਕੁੱਤੇ ਕੋਲੋਂ ਵੱਡੇ ਵੱਡੇ ਕੋਲ। ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ। ਅੱਛਾ, ਵਾਕਈ ਪਾਵਰ ਹੈ? ਵਾਕਈ ਪਾਵਰ ਹੈ। 4-5 ਦਿਨ ਪਹਿਲਾਂ ਗੁਜਰਾਤ ਲੜਾ ਕੇ ਆਏ ਜਨਾਬ, ਇਹਨੇ ਮਾਰਿਆ ਆਪਣੇ ਤੋਂ ਵੱਡੇ ਕੁੱਤੇ, ਨੀਲ ਲੱਗਿਆ ਦੇਖਿਆ ਜੇ ਸਾਰਾ ਦਾਗੀ ਹੋਇਆ, 6-7 ਮਿੰਟ ਲੜਿਆ ਤੇ ਆਪਣੇ ਤੋਂ ਵੱਡੇ ਕੁੱਤੇ ਨੂੰ ਮਾਰਿਆ। ਸਹੀ, ਉਹ ਵੀ ਤਪਾ ਕੇ ਆਏ ਆ, ਚੈੱਕ ਕਰਕੇ ਆਏ ਆ, ਕਿਉਂਕਿ ਹੁਣ ਸਿਆਲ ਦੇ ਵਿੱਚ ਮੈਚ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦੇ ਨਾ ਬਈ, ਹੋ ਜਾਣੇ ਨੇ। ਅੱਛਾ, ਤਪਾ ਕੇ ਤੇ ਉਹਨੂੰ ਮਾਰ ਆਇਆ? ਪਹਿਲਾਂ ਚੈੱਕ ਕਰ ਕੀਤਾ ਨਾ, ਇੱਕ ਦੋ ਵਾਰੀ ਹੋਰ ਤਪਾਵਾਂਗੇ ਫਿਰ ਇਹਨੂੰ 12ਵੇਂ ਮਹੀਨੇ ਚ ਲੜਾਵਾਂਗੇ। ਅੱਛਾ ਜੀ, ਲਿਆਓ ਜੀ, ਬਸ ਜੀ ਇੱਕ ਘੋੜੀ ਰਹਿ ਗਈ ਢੋਲੀ, ਆਪੂ ਸਵਾਰੀ ਕਰਦੇ ਆ, ਆਪੂ ਸਵਾਰ ਕਰਦੇ। ਤੇ ਜੇ ਕੋਈ ਭਰਾ ਪੁੱਛੇ ਘੋੜੀ ਦਾ ਤੇ ਫਿਰ? ਨਹੀਂ, ਘੋੜੀ ਵੇਚਦੇ ਨਹੀਂ, ਤੇ ਉਹਨੇ 100 ਕਰਨ ਵਾਸਤੇ 100 ਬਿਸਮਿਲਾ ਜੀ ਨਾਲ ਦਰਵਾਜ਼ੇ ਖੁੱਲੇ ਨੇ। ਠੀਕ ਹੈ, ਸੋਇਆ ਵੀ ਤੇ ਗਈ ਹੈ? ਲਵੀ ਨਹੀਂ ਜੀ, ਲਵੀ ਲਵੀ। ਕਿੰਨੇ ਜੀ ਇਹਦੀ ਹੋ ਗਈ ਸਦਾ? ਫੁੱਲ ਜਵਾਨ ਹੈ ਸਾਡੇ ਕੋਲ, ਜਵਾਨ ਹੈ ਸਾਡੇ ਕੋਲ, ਜਵਾਨ ਹੈ। ਇਹ ਦਵਾਈ ਨਹੀਂ ਹੈ? ਨਹੀਂ ਨਹੀਂ, ਨਹੀਂ ਚਾਚੂ ਸਮਝਾਨੀ ਜਨਾਬ ਜੀ। ਲੋ ਜੀ, ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ ਸਾਰਿਆਂ ਭਰਾਵਾਂ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਸ਼ੁਕਰੀਆ।
ایمان علی اور صحت والی لمبی زندگی اللہ تعالیٰ تمہیں عطا کرے، رہن دی دنیا تک جیو، اللہ پاک اپنے جو ایمان جی رکھے جتھے بھی پہ وسدے ہو، اللہ پاک ساڈے ملک نو تے ساڈی آرمی نو سلامت رکھے، رہن دی دنیا تک شاد تے آباد رہو۔ لو جی نعرے دی آواز آوے، تاجدار ختم نبوت زندہ باد، دب کے مارنا یارا کی ہو گئی دوستا، تاجدار ختم نبوت زندہ باد، پاکستان زندہ باد۔